پیالے والاں وچ، میں کنگھا تاں کراں ہا۔ بی بی فرمیندی ہے، میرے دل وچ خیال آیا، ہاتف غیب پچھوں آواز آئی ہے، آمنہ، تیرے غسل ݙیوݨ دی ضرورت نہیں۔ اللہ اکبر، میرے نبی دے نوکرو، بی بی فرمیندی ہے، میرے دل وچ خیال آیا، چلو غسل ݙیوݨ دی ضرورت نہیں، سر وچ کنگھا تاں کراں ہا۔ بی بی فرمیندی ہے، غیب پچھوں آواز آئی ہے، آمنہ، تیرے غسل ݙیوݨ دی ضرورت نہیں، تیرے کنگھا کرݨ دی ضرورت نہیں، اے تاں کنگھا وی کر کے آیا ہے۔ بی بی فرمیندی ہے، چلو میرے دل وچ خیال آیا، سرمہ تاں لواواں۔ بی بی فرمیندی ہے، میرے دل وچ خیال آیا، ہاتف غیب پچھوں آواز آئی، آمنہ، تیرے سرمہ لواوݨ دی ضرورت نہیں، تیرے کنگھا کرݨ دی ضرورت نہیں، تیرے غسل کرݨ دی ضرورت نہیں، اے تاں سرمہ وی لا کے آیا۔ مرحبا، مرحبا، اے تاں سرمہ وی لا کے آیا ہے۔ بی بی فرمیندی، ایویں میں اپݨے لال نوں چایا، سینے نال لایا، اتنی دیر وچ پہلی دفعہ آواز آئی، مبارک۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بی بی فرمیندی، ایویں آواز آئی ہے، مبارک۔ بی بی فرمیندی، ول دوسری دفعہ آواز آئی ہے، پھر مبارک۔ تیسری دفعہ آواز آئی ہے، مبارک۔ ول چوتھی آواز آئی ہے، ول مبارک۔ بی بی فرمیندی ہے، میں چویں آوازاں سݨیاں، اے آوازاں اݨ واقف ہن۔ بی بی فرمیندی، ایویں میں سڄے پاسے ویکھیا، ہک مستور، میں سامݨے ویکھی تاں ݙوجھی مستور، میں کھٻے ویکھی تاں تیجھی مستور۔ بی بی فرمیندی ہے، میں چوتھی ویکھی تاں او وی مستور۔ بی بی فرمیندی ہے، میں سڄے آلی کنے پچھیا، اے مستور، توں کون ہیں؟ بی بی آمنہ فرمیندی، او مستور ایویں اڳاں ودھی ہے، میرا متھا چم کے آہدی ہے، آمنہ، مینوں پہچاݨ، میں آدم دی گھر والی ہاں۔ گھر والی ہاں۔ بی بی فرمیندی، میں پچھیا، اچھا اے ݙسا، تیرا تاں گھر والا نبی ہے، توں میرے گھر کیویں آئی ہیں؟ بی بی آمنہ فرمیندی ہے، اماں حوا نزدیک آئی ہے، آ کے مینوں آہدی ہے، آمنہ، میرا گھر والا تاں صرف نبی ہے، جیڑھا تیری جھولی وچ ہے، اے نبیاں دا نبی ہے۔ مرحبا، مرحبا، اے نبیاں دا نبی ہے۔ بی بی فرمیندی، اچھا، ٹھیک ہے۔ بی بی میں سامݨے آلی کنے پچھیا، اے مستور، توں کون ہیں؟ بی بی آمنہ فرمیندی ہے، او بی بی مینوں آہدی ہے، میں عیسیٰ دی ماں ہاں۔ میں عیسیٰ دی ماں ہاں۔ بی بی فرمیندی ہے، میں پچھیا، اچھا اے ݙسا، توں کون ہئیں؟ فرمایا، میں مریم ہاں۔ فرمایا، اے ݙسا، تیرا پتر عیسیٰ ہے؟ جی الحمدللہ۔ فرمایا، اے ݙسا، تیرے پتر نوں انجیل ملی ہئی، میرے پتر نوں کیا ملسی؟ توجہ میں ول کرائے، بے غوری نہیں کرنی۔ بی بی آمنہ فرمیندی ہے، اے ݙسا، تیرے پتر نوں انجیل ملی ہئی، میرے پتر نوں کیا ملسی؟ بی بی آمنہ فرمیندی ہے، بی بی مریم ٻول کے آہدی ہے، اے میں حلیمہ، اللہ اکبر۔ بی بی فرمیندی ہے، میرے پتر نوں تاں صرف انجیل ملی ہئی، تیرے پتر کوں قرآن ملسی۔ تورات ہک پاسے، زبور ہک پاسے، انجیل ہک پاسے، تیرے پتر کوں پورا قرآن کیا، سورت فاتحہ دیاں ست آیتاں ہک پاسے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ بی بی آمنہ فرمیندی ہے، میں تیسری مستور کنے پچھیا، اے مستور، توں خیر نال آئی ہیں؟ بی بی آمنہ فرمیندی ہے، او مستور مینوں آہدی ہے، میں وی تیرے لال دا، سوہݨے بے مثال دا دیدار کرݨ آئی ہاں۔ فرمایا، تے توں کون ہئیں؟ بی بی آمنہ فرمیندی ہے، او مستور وی اڳاں ودھی ہے، آ کے آہدی ہے، آمنہ، میرا نام بی بی ہاجرہ ہے۔ بی بی ہاجرہ ہے۔ اللہ اکبر، میرے نبی دے نوکرو۔ بی بی فرمیندی ہے، میرا نام بی بی ہاجرہ ہے۔ فرمایا، اچھا، تیرے نال ہک ڳل کراں، جنہاں دی توجہ ہووے۔ بی بی آمنہ فرمیندی ہے، اے ݙسا، تیرا گھر والا خلیل اللہ، تیرا پتر ذبیح اللہ، اے ݙسا میرے گھر کیویں آئی ہیں؟ بی بی آمنہ فرمیندی ہے، جلدی ݙسا۔ بی بی ہاجرہ ٻول کے آہدی ہے، میرا گھر والا خلیل اللہ، میرا پتر ذبیح اللہ، جیڑھا تیری جھولی وچ لال ہے، حبیب اللہ۔ ہتھ لہرا کے، ہتھ لہرا کے آکھو سبحان اللہ۔ سارے ہتھ لہرا کے کہو سبحان اللہ۔ اللہ اکبر، اللہ اکبر۔ بی بی فرمیندی ہے، اے ݙسا، میرا تے گھر والا وی نبی ہے، میرا تاں پتر وی نبی ہے۔ اے آمنہ، جیڑھا تیری جھولی وچ ہے، اے تاں نبیاں دا نبی ہے۔ میں وی تیرے لال دا دیدار کرݨ آئی ہاں۔ فرمایا، اچھا ٹھیک ہے۔ بی بی ایویں چوتھی مستور کنے آئی ہے۔ چوتھی مستور کنے آئی ہے۔ آؤ قبلہ، آخری ڳل کر رہے ہاں۔ ایویں چوتھی مستور کنے آ کے فرمیندی ہے، اے مستور، توں کون ہیں؟ چوتھی مستور کنے جیڑھے ویلے بی بی آمنہ پاک آئے، فرمایا، ݙسا توں کون ہیں؟ اس وقت بی بی مریم پاک قبلہ گزر ڳئی، بی بی ہاجرہ پاک گزر ڳئی، اماں حوا گزر ڳئی۔ جیڑھے ویلے چوتھی مستور کنے آئی نا بی بی آمنہ پاک، بی بی آمنہ پاک فرمیندی، ہاں مستور، توں کون ہیں؟ بی بی فرمیندی ہے، میرا نام آسیہ ہے۔ جنہاں دی توجہ اتے ہے، او ادوں ویکھ لو، جنہاں دی میرے ول ہے، او آکھو سبحان اللہ۔ سارے گݙ کے آکھو سبحان اللہ۔ بی بی ایویں آئی ہے، فرمایا، اے ݙسا توں کون ہیں؟ فرمایا، میرا نام آسیہ ہے۔ میرا نام آسیہ ہے۔ فرمایا، اچھا اے ݙسا، توں موسیٰ دی ماں ہیں؟ جی الحمدللہ۔ فرمایا، اے ݙسا، تیرا موسیٰ سوہݨا ہے یا میرا نبی سوہݨا ہے؟ تیرا موسیٰ سوہݨا ہے یا میرا نبی سوہݨا ہے؟ ایویں قبلہ بی بی آسیہ نزدیک آئی ہے، آ کے آہدی، آمنہ، اپݨا لال مینوں ݙے، اساں زیارت کروں، ول دا فیصلہ کریندی ہیں۔ ایویں قبلہ بی بی آسیہ نزدیک آئی ہے، میرے نبی، لجپال نبی دا چہرہ ویکھیسی۔ آ کے فرمیندی ہے، آمنہ، میرا موسیٰ جلال وچ اعلیٰ ہے، تیرا محمد کمال وچ اعلیٰ، نماز وچ اعلیٰ، خیال وچ اعلیٰ، عبادت وچ۔